مسکه خونگی قایمق توزه قایمق تازه سویج پرلا کدکی نیست نه سویجی سویجی هست سویجی معلوم این چکل شما را چه تیار کرده چکل چکمای دستور مادرامون میبودن. در دهه شروع بود این چشمه رو چشمه مزار میگویند. و این اولین بینایی میباشد که سال 1932 بنیاد شده است. یعنی این ناحیه را شوراها بود. بارکالله با نام شوراها آباد شده است. شوراها پیش از این تیرای نام داشت. سلام بینندگان عزیز، در دوره لایحه قصه های مردم کوهستان این لحظه ما می رویم به دهه شوراباد. این دهه در مرکز ناحیه به نام شمس‌الدین شاهین 48 کیلومتر دور از ناحیه واسع واقع است. ما قصه های عجیب درباره جشن نوروز در این دهه و دیگر قصه های مردمی این دهات تاجیکستان نقل خواهیم کرد. با ما باشید. این شورای دوشنبه کلوب خاروق است. از شهر کلوب با همین راه ما جانب دهه شوراباد راه پیش گرفتیم. از کلوب تا شوراباد مسافه 28 کیلومتر راه بین این تپه ها رو راهسازان تخت و هموار کرده این راه را ساختند. تا شوراباد با برآمدن به بلندی اقلیم هم تغییر می‌یابد. نظر به کلوب هوای اینجا خیلی سوکین و فورم است. دهه شوراباد بین آن تپه های برفپوش در آن همواری واقع است. شوراباد همچون ناحیه سال 1930 بنیاد شده است. هم از روی معلومات ها و این اولین بینایی میباشد که سال 1932 بنیاد شده است و در آن کمنداتورا جایگیر شده بود. در این سفر جمعه‌خان نظری فرهنگشناس روزنامه‌نگار یکی از نفرانی که از تاریخ، موضوع‌های سیاسی و قصه‌های مردم اینجا آگاهی خوب دارند ما را همراهی کردند. کلمه که واژه شوراباد اصلا سالهای 30 عصر پور با وجود آمده است. این سرزمین در گذشته تیرای نام داشت. وقتی که انقلاب اکتبر غلبه میکند و همه جا را به تصرف انقلاب اکتبر داخل میشه، حتی به همین ناحیه دوردست کوهستان هم انقلاب اومده غلبه میکند، شوراها غلبه میکنند. همین کلمه شوراباد با نام شوراها یعنی سویت یعنی شورا آباد کرده است. دو حرفی آ دارد، شورا آباد. یعنی موضع را در حقیقت شورا آباد کرد، بنیاد کرد و اولین مرکز ناحیه دهه خوجالتان بود. خب بعد یک سال نیم سال گذشته در همین مرکز تیرای در دشت تیرای خیلی امارات ها بنیاد شدن و مردم مرکز ناحیه را اعلام کردن ناحیه شوراباد. این امارات هایی که حضور ما و شما دیده استیم، این امارات ها سالهای 30 تا 33 عصر پارون ساخته شدن. اینها اصلا مقامات حربی داشتند. چون که بینن در اون پایان بدیم یک دیدیم اونجا جای قسمتی علاقه است. اینجا که نهازی در پشت ما ایستاده ایم اینجا شتاب بود. شتابی همون کمنداتورای شوراباد بود. خیلی بالاتر در همه جا قسمت هر جا هر یک نقطه مهمی استراتژیش بگیم به زبان امروزه علاهیده ساخته شده بود. از یکدیگر در مسافه 1 کیلومتر از ممکن احتیاجات اهمیتی حربی شود به اعتبار گرفته دور بنیادشان کردن. یعنی این ناحیه را شوراها بود. بارکالله با نام شوراها آباد شده است. شوراها پیش از این تیرای نام داشت و امروز هم با همین نام تیرای میشناسند. لیکن افسوس که نام تیرای در صحیفه های تاریخ زیری خاک و چنگی همون آثارخانه تاریخی مانده است و خدا خواهد این زنده میشد همین مرکز ناحیه باید با نام اصلیش تیرای شناخته شود و برقرار کرده شود. شوراباد از یک چند رسته ها عبارت است. این رسته مرکزی است. شفت کوچه ها رو درختان ارعر زیب داده است.
тавре ки мо огоҳ шудем ин дарахт дар ин минтақаи кӯҳистон то 30-40 метр ва аз ин ҳам баланд шуда сокинон онро дар корҳои сохтмонӣ истифода мебаранд. мо мебинем ки дар Шуробод ин қадар дарахтони зебо аръар рӯиданд. дар бораи ҳамин дарахтон қисса мекардед. ман аръар дарахте аст ки мутобиқ ба боду ҳавои амин мавзеъ. ин мардум аз гузаштаҳои хеле дур ба шинондани махсусан ҳамин дарахти аръар таваҷҷӯҳ доштанд, зеро аръар барои истифодаи хона тамоми уман иморатҳо ки месозанд аз ҳамин аръар истифода мебурданд ва аръар як боду ҳавои хубаш ин барои аръар мусоид аст ки дар ин ҷо аръар якм намепупсад, дуюм ҳамин ки ин дарахта кирм намехӯрад. барои ҳамин ин ҳамеша сарсабз аст, ҳамеша нашу намо меёбад. ин оксиген истеҳсол мекунад. бале оксиген истеҳсол мекунад ва баландии аз 15 то 20 метр меравад. инҷо маркази деҳаи Шуробод аст. марказҳои тиҷоратӣ, бозору дигар идораҳои маъмурӣ ҳамин ҷо мебошанд. сокинон дар хонаҳои оддӣ замонавӣ умр ба сар мебаранд. аз қитъаҳои заминҳои назди ҳавлигӣ самаранок истифода мекунанд. дар Шуробод ба кадом ҳавлие ки надорурӣ ҳатман дар замини назди ҳавлигиаш боғ бунёд намудааст ки ин боғ аз дарахтони асосан дарахтони себ иборат аст. себ имрӯз бренди Шуробод гаштааст. Шуробод мавзеъҳои таърихӣ ва сайёҳӣ дорад. яке аз ин мавзеъҳо ин чашмаи мазор ё бо номи чашмаи шифо байни мардум маъруф мебошад. дар бораи ин чашма ривоятҳои бисёр мавҷуданд. оби хунук дар деҳаи Шуробод ин чашмаро чашмаи мазор мегӯянд. дар бораи ин чашма ривоятҳои бисёр мавҷуданд. дар бораи ҳамин чашма кадом ривоятҳо ҳастанд? яке ривоятҳои хуб шавад. дар бораи ҳамин чашмае ки ҳозир мо шумо додаем, ҳатто аз ҳамин оби шифобахшин нӯш кардем, роҳати ҷон кардем, дар гузаштаҳои ду ривоят аст. яке ривоят мекунанд ки ин чашма бо номи чашмаи шифо маъмул аст. якта бо он хотир ки ин чашма ҳар рӯз одамое ки дар санашон ҳамин хоруш гуфтан як нав касал пайдо мешуд, се чоршанбе меомаданд, дар ҳақиқат ҳамон кӯдакҳоро мешитанд бо оби ҳамин чашма дуртар поёнтар, ҳамон одам комилан шифо меёбад. эътиқод анаку ривояти димош ривояти дигараш ҳам эътиқода шояд ягон чизи кимиёвӣ бошад дар таркибаш. ин ҷои истироҳати ягон амир ягон дар боз ривояте ҳаст ки ҳамин чашма бо номи чашмаи Абу Муслим машҳур аст. ман аз одамои хеле калонсол дар бораи ҳамин таърихи тираи дар бораи ҳамин чашмаҳо маводу мадрак ҷамъ карда будам. суфии хушбаза мегуфтанд, бисёр марди донишманд буду, ҳофизи хеле хуб буд. ҳамон ривоят карда буд ки дар гузаштаи дур ира чашмаи Абу Муслим мегуфтанд. Абу Муслим ки буд? баъд пурсидем ки барои чӣ чашмаи Абу Муслим? мегуфтанд ки Абу Муслим яке аз шахсиятҳои барҷастаи таърихӣ аст ки барои ҳамин ба сари қудрат овардани мардуми форснажод ба муқобили ҳамон арабҳо мубориза бурда буд ва тасодуф бошад намедонам. Абу Муслими Хуросонӣ. Баракалло, бо номи Абу Муслими Хуросонӣ. Наҳзати Абу Муслим ҳам аст дар таърих. ҳамон ҳизбиш гуфтанд наҳзати Абу Муслим аст. бо номи ҳамон бошад. як то ҷои ҳамин ҷо ҳақиқат дорад, вақте ки дар ҳамин ҷо хона кардани мардум баъд ҳамин солҳои 70 ҳар касе ки ҳамон бунлода шакан аз ҳамон ҷо ҷасад баромад, яъне мурда баромад. поёнтар аз ин ҷо як ҷоро лашкарҷо мегӯянд. маълум мешавад ки дар ҳамон ҷо лашкар месодааст, ҷои армия будааст ва аз ҳамон ҷо тири пайкони ёфтанд ва имрӯз ҷо як боғ шудааст. шояд ин ҷо ҷои истироҳат буд. мана он тарафтар он ҷо ки ҳаст онҷо ана ҳамон ҷо бои миразор мегуфтанд.
15 سال عمر دیده است. میگفت که بچه‌ها من همه جا خوب بودم، در اینجا هم مدرسه بود و هم مسجد و خیلی باغی بزرگ. در همه جا مردم همین قسمت که از دیها ها بودن که گردتاب زیاده از 40 دیها زندگی میکرد، نوروزی رو با نام سیل گل در همه جا میگفتن. در حقیقت همه جا تل تیپه، جای تماشاباب، جای گوشتین، جای بزکشی، جای بزم و رزم و دمگیری استراحت بوده است در زمان گذشته دور با نام دشت تیرای. دشت تیرای بهتری برف است. کوه امام عسکری از مرکز دههای شوراباد خیلی خوب نمودار است. قریب همه مردم این محل به آنجا زیارت و سیاحت رفتند. آن را عزیز می‌شمارند. اوید این کوه قصه ها بسیارند. امام علی عسکری یکی از موضع‌های تاریخی و جای سیاحی که هزاران آدمان به اینجا آمده زیارت میکنند در دهات شوراباد است. درباره این بزرگوار روایت‌های گوناگون خیلی زیاد هستند. مرحمت، یکی از روایت‌هایی که درباره امام علی عسکری پنهان شده است بین مردم. درست است اکنون از دوره که ما میدونیم و پرسیده ایم و میفهمیم هم درباره همین چیز معلومات پیدا کردیم، مردم همین بلندی تیپه‌ای که در با نام حضرت امام عسکری در دیاری ما میتوان همه را با مدفن حضرت امام عسکری قبول دارند و مردم همه سالات اینجا رو زیارت میکنند و شاهدی حالیم که نه تنها مردم همین شوراباد بلکه از تمام جمهوری تاجیکستان و تا ما شاهد بودیم که از شهر سمرقند و بخارای جمهوری ازبکستان آمده مزار حضرت امام عسکری را زیارت کردند. اکنون درباره مدفن بودن و نبودنش ما چیزی گفتن نمیتوانم، فقط همقدر میدانم که اینجا همچون مزار و مدفن امام عسکری امام 11 نبیره حضرت پیغمبر صلوات بر او باد مردم این را قبول دارن، زیارت میکنن، همچون بعد جای خیلی سیاحی است. شوراباد در دوران صاحب استقلالی تاجیکستان با بنیاد بناهای بسیار آشیانه زمانوی آباد شده و منطقه سیاحی تاجیکستان تبدیل می‌یابد. در مرکز برای استقامت مهمانان مهمانخانه سیاحانه موجود است. با شرایط خوب، آب گرم و خنک تامین است. ما در کوچه مرکزی دهه شوراباد قرار داریم و من در پهلوی این کوچه مهمانخانه زمانوی است و مهمانانی که به دهه شوراباد می‌آیند میتوانند از این مهمانخانه از خدمترسانی آن استفاده نمایند. ساکنان دهه شوراباد مثل دیگر دهات‌های کوهستانی تاجیکستان عید نوروز را جشن می‌گیرند. این لحظه ما به نوروزگاه رسیدیم. انا در آنجا نوروز را جشن گرفته ایستاده‌اند. اکنون ما می‌رسیم به نوروزگاه. این موضع سرگاهی دهه و شفیع شاهراه است. در جشن نوروز آدمان بسیار هر سن و سال، جوانان موسفیدان، زنان و بانوان را با لباس‌های عیدانه دیدیم. یکی از طعم‌های خاص نوروزی این سمنک میباشد که در دهه شوراباد این را به طور مخصوص تیار میکنند. اپاجا نام شما چی است؟ دلاتوال خسبی. اپایل خسبی. شما طرز تیار کردن سمنک در دهه شوراباد نقل کنید. شما چه خیلی تیار میکنید سمنک؟ ما سمنک گندم میگیریم، میشویم، میمونیم. یک هفته سبز میشود سمنک. بعد میگیریم میچکیم، اوغرق دم میچکیم و خیلی دمو میاسرف قطع میگذارن ما هم اوغرق دم میچکیم. شیرش هم میگیریم، میپلونیم، میخیلیم دم میدوزیم. الان میمونیم، میکومیم، میجوشم، میپزم. این چقدر وقت تیار شده که سمنک شما؟ قریب 14 ساعت تیار میشه. این برای چی در نوروزی نه در شوراباد سمنک تیار میکنن؟ برای رمزی بهار خیلی سمنک دم بهار میکنیم، هم سمنک هم میمونیم. سمنک که برای چی؟ برای عید نوروز، برای ای سمنک که در شوراباد تیار میکنن از دیگر دهه‌ها یکم فرقیت داره؟ نه
میدونم خیشه خیلی میمونیم ای بابا تو چیشی نویدگین در برای ای اسمانک بابا ماما همی پدر مادر میگن می رمضان در چی در در نوروز. نوروزی در مونینم اسمانک اسمانک. ثواب چی ثواب دارد ثوابیتش در چی؟ ثواب بیاد چه همی رمزی بهار پیاس برای میگه ثواب اینا امسال با کدام مقصد شما اسمانک تیار کردید؟ با کدام امید؟ چی آرزو کنید؟ سری پری تنی صحت خیلی تنجی باشه مملکت مو سر پر باشه و بود باشه سلامت باشین اپا مزه اسمانک شما شیرین بدهید با مزه تر بدهید بهترین در دهه شروبات زنان در تنقال هفتین و هفتین تیار کردند. یکی از این طعام ها تلخان است. این تلخان مخصوص در شروبات تیار کرده می شود. اپا جان اول شما خودتون شناس کنید همین تلخان کی تیار کرد؟ این تلخان پنی گربی این چی تیار کرده می شود؟ این تلخان اول که از سرحقه گندم سر کنم این تلخان گندمش میشویم بعد در دیگ میدازیم میپزیم وقتی ایده بختیم گرفتیم بیرون در روی چیده میمونیم دسترخوان در او آوش میترو و با میبریم قاق میکنیم بعد قاق کردن بعد میاریم باز در دیگ با میپزیم گندمی همی پختگی را با بریان میکنیم وقتی که بریان کردیم و با یک سطیل نخت یک سطیل زغیر و قطعی گندم حراره میکنیم وقتی که بریان کردیم پختیم با شمال میکنیم و خوبچه میکنیم و سیاب در آرد میکنیم وقتی که بعد این چقدر تیار می شود؟ وقتی که آرد کردیم بعدی را میاریم با آب جوشتگی میبیزیم آردچه در طبق میمانیم وقتی که در طبق موندیم با روغن را میریزیم آب جوشیدگی را میریزیم بعد به هم دیگر آماده میکنیم روغن داره؟ روغن داره روغن زرده خوش خیلی موافق طلب همون خواهشی مندی خوردن خیر این تلخان اینجا با چی در طعام ها تیار کردین؟ یا را همه شما تیار کردین؟ سمنک این هم با سمنک داریم با همون سمنک هم میشویم سوزش هم میمونیم وقتی که نش زد سمنک هم ممکنه؟ بیا نش که زد بعد میگیریم با امیرم با میچکیم اینا میچکه نه؟ با میچکیم و قرار دو با میگیریم در تقرار خمیرکنی میمونیم بعد رو میرزیم سمنک چیزی؟ روش میزنیم میپولیم شیره گندم هم میپولیم میگیریم و دیگ در بعد میریزیم اینجا قرطاب هم دارین سمنک هم مونده شیر برنج دارین این مسکفاتی رای آش مسکفاتی رو این مسکای تازه خونگی تازه خونگی چه ناز آزر خیلی یخ میکرد که ما شیرش برزیم بیاریم این مسکای خونگی قیمق تازه قیمق تازه سویجی هرلا کدگی نیست؟ نه سویجی سویجی هست؟ سویجی معلوم سویجی اینا نوروزتون مبارک شود رحمت شما را مبارک شود نوروزتون برای چی شما ما دیدم در سمنک شم موندین برای موندیم که هفشین میگم وقتی سفیدی نمی شب و روز دم نمونن نمی کورن این همی بابا کلون موندگی هم وقت سفید روشنی وقت سفید روشنی شما یاد دارین همون شمونی هم گذاشته بودن کلون بابا کلون ما همی خیلی کدگی هم در نوروزی ها شم میموندن؟ در نوروزی میموندن در تویون میموندن شم همه وقت استفاده میبرن خاصیتی همی شم چی هست؟ خاصیتش وقتی سفید روشنایی خیلی همون والا و تی روشنایی هست خاصی نوروز هست خاصیت خوب دارن دیگر خصوصیت خاص نوروز در مردم سرزمین تهران این است که پیش آمدن روز نوروزی یک روز مردم همین کودکان مردم با آمدی ایدی بهار با همون گل رو در سر چوب بسته گلگردانک میکردن و مردم با فرارسی ایدی نوروز تبریک میکردن و دیگر خصوصیت خاصش در اون بود که در بام روزه میگفتن اون وقتا بام روزه در بالای بام است و در درها از چوبی تازه ارچه و تخته آب نرسیده با روغن بویناک زیتون میکردن یا که
روغن زغیر بیشتر اینجا معمول بود دلیل میگیروندن. اکنون این دلیل گیروندنشم این نشانه هم روشنایی است و هم گرمی است، هم غلبه روشنایی به تاریکی را در خود تجسم میکنند. من میخواهم در همین دشتی که امروز ما شما تجربه کردیم همون انانای پیشینه را در اینجا یک هفته تجربه میکردن، دم میگرفتن، استراحت میکردن. در جشنواره ما با دختران چکمپوش از نزدیک هم صحبت شدیم. این رسم نیوگانمان را در این دهه نسل جوان با مسئولیت بلند و افتخار ملی پاس می‌دارند. یکی از لباس‌های خاص نوروزی در شوراباد این به بر نمودن لباس چکن میباشد که این لازم ما با دختران چکمپوش هم صحبت می‌شویم. مرحمت درباره لباس نوروزی خودتان معلومات بدهید. هر سال در همین با فرارسی نوروز ما تیاری ما با فرارسی نوروز یعنی ما چکن ادرس و اطلس رو یعنی میدوزونیم تا با رسیدن نوروزی و سومنک میمونیم. این چکن شما را چه تیار کردین چکن های دستوز مادرامون میگوزن. مادرامون تا همین سرشوی نوروز و ما را لباسایی غیر از چکن، لباسی چکن با کدام آرایشات شما تیار میکنید بخشیده به نوروز؟ آرایشات آخرین از زر و زیور نقرگین زیادتر چیزای نقرگین میدازن و همین چی چکن ادرس اطلس همیان تیار میکنن. این نقرا ای مادرات موندگن؟ آوای بیبیان موندگن. نام رو چیه؟ پروینه. سلامت باشید. نوروز مبارک. رحمت. در دوره برنامه لایحه قصه های مردم کوهستان این بود برنامه نوبتی ما از جشن نوروز در دهه کوهستان شوراباد. اگر فصل بهاران گذرتون به این دهه افتاد حتما در بزم نوروزی این دهه اشتراک نماید. پشیمان نخواهید شد. تا برنامه آینده شما را بابا و ماما گذشتگاتون شما دیدم این چیزا شوراباد مکانی درختان زیبا، ارهرهای زیبا هست. انا در آنجا نوروز رو جشن میگیرم. خب میکروفون ما باغ بنیاد نمودن. و برای مقصدش برای کمینداتورا میباشد این نشید. پشیمان نخواهد شد. تا برنامه آینده